мақомоти ноҳияи Исфара мегӯянд, ки корҳои сохтмони роҳ дар минтақаи баҳсбарангези марзӣ бо Қирғизистон ҳамоно идома дорад. Ба қавли мақомоти маҳаллӣ, техникаи роҳсозии кишвари ҳамсоя ҳамоно дар маҳалли сохтмон қарор дорад. сокинони ҷамоати Хоҷа Аълои ноҳияи Исфара хабари комилан қатъ шудани ҷараёни сохтмони роҳро аз ҷониби Қирғизистон рад карда мегӯянд, ки роҳ то сарҳади деҳаи Хоҷа Аъло аллакай тахту ҳамвор шудааст. рӯзи 11 январ як муноқишаи байни марзбонони ду кишвар боиси баста шудани марзи Қирғизистон шуд. نیروهای مرزبانی در منطقه شوراباد میگویند موردهای نقض مرز در این منطقه در یک سال اخیر قریب 2 برابر کم شده است، اما عبور مرز توسط قاچاقچیان به خاطر برگردانیدن قرضشان همچنان ادامه دارد. اگر در سال 2012 40 حادثه مرز شکنی ثبت شده باشد، در سال گذشته در این منطقه مرزی 21 مورد عبور غیر مجاز مرز ثبت شده است. سرحدشکن‌ها اساساً برای جمع‌آوری قرض‌های پیشینه می‌آیند به قشلاق‌های نزد سرحدی. شوراباد با شمال افغانستان 145 کیلومتر مرزی مشترک دارد. وزارت کارهای داخلی تاجیکستان میگوید که مهلت تفتیش پرونده رسول امان‌الله با سبب ادامه تشخیص صدمه تمدید شده است. در یک صدمه ماه اکتبر با شرکت پسری رئیس شرکت راه آهن تاجیکستان 3 نفر کشته و 3 تن دیگر مجروح شدند. عبدالرحمن بوزماکов معاون اول وزیر روز 27 ینور در صحبت با خبرنگاران در دوشنبه اینچنین به موضوع استفاده ماشین‌های خارجی دزدی در تاجیکستان مراجعت کرد. همین ماشین‌هایی که به تاجیکستان وارد شده است همه آنها زیاده از 3 تا نیم سال به قید گذاشته شدگی نیست. در اینجا عین شهروندان ما نیست و در دزدیدن و باید تصرف آن شهروندان ما دست هم. بعد نشر مطلب در یک روزنامه آلمانی مقامات تاجیک گفتند در خاک تاجیکستان 127 ماشین دزدی آشکار شده است که به طور قاچاقی به کشور وارد شده است. لیژران تاجیک علیشیر قدرتوف برای سفر به بازی‌های المپی سوچی آمادگی می‌بیند. به احتمال غالب او تنها نماینده تاجیکستان در سبقت‌های مهم ورزشی جهان خواهد شد. من طول این یک ماه که برای گرفتن رخصت که در شهر جمهوری اسلامی ایران برگزار گشت، 4 مسابقه در شهر اسلامی ایران و 2 مسابقه در ترکیه اشتراک نموده صاحب رخصت گشت. این نخستین بازی‌های المپی ورزشگری 28 ساله تاجیک می شود که اولین بار با هنر لیژرانی در زادگاهش کوههای ورزاب شناس شده است. شکل پرره مصاحبه علیشیر قدرتوف را در سایت اینترنتی رادیوی آزادی، شبکه‌های اجتماعی فیسبوک، توییتر، یوتیوب و هم تلفنی همراه خود پیدا کنید.